سلام و رحمت و برکت الهی به خاندان یکایک شما تماشابینان محترمی برنامه خبری تحلیلی پیام نیوز. با شما شوکتی محمد هستم. پذیرا باشید سرخط خبرهایی که امروز تقدیمتان می شود. داغترین روزی بحث های تاجیکی در نشست سازمان امنیت و همکاری اروپا. حکومت تاجیکستان به قطر مهاجری کاری فرستاده است، اما داوطلب نمی‌یابد. انتقال پول از روسیه به تاجیکستان آسان شد. در قزاقستان رئیسان پارلمان‌های تاجیکستان و قرقیزستان مسائل مرزی را بررسی کردند. دیروز 23 سپتامبر بحث‌های جانبی تاجیک نه تنها تمام بحث‌ها را به حاشیه بردند، بلکه نزدیک به 30% وقت دو نشست سازمان امنیت و همکاری اروپا را گرفتند. از 6 جانب تاجیکان هیئت حکومت، نمایندگان جامعه شهروندی تاجیکستان با رهبری ملا عبدالرحیم، نمایندگان دیاسپورا های تاجیکی در خارج، نمایندگان پیمان ملی، گروه 24 و فعالان مستقل سیاسی دیروز حدود 20 نفر برآمد و بحث کردند. در دو نشست دیروز دو موضوع: یکم مستقلی دادگاه ها، پارلمان، حقوق برابر در زندگی سیاسی و عمومی و موضوع دوم جلوگیری از شکنجه، حکم قتل، حقوق انسان و تروریسم بررسی شد. نمایندگان مخالفین این موضوع ها را ظاهراً بین خود تقسیم کرده بودند که هر بند آن در برآمده یک نفر از آنها مطرح شد، بجز موضوع های استقلال پارلمان و حکم قتل. باقی همه موضوع ها از طرف مخالفین به بحث کشیده شد. هیئت حکومت تاجیکستان، نمایندگان جامعه شهروندی و نمایندگان دیاسپورا های تاجیکان از 5 موضوع: مستقلیت دادگاه ها، پارلمان، حقوق برابر در زندگی سیاسی و عمومی، شکنجه، مجازات اعدام و حقوق انسان صرف نظر کردند و تنها به مسئله تروریسم پرداختند. بجز ظریف علیزاده که کوتاهک گفت در تاجیکستان همه استقلال ها وجود دارند، حقوق انسان رعایت می شود و شکنجه اصلا وجود ندارد. В Таджикистане, соответственно Конституции, судебная власть является независимой, судьи своей деятельности самостоятельно подчиняются только Конституции и закону. Вмешательство в их деятельность запрещается, судья обладает правом неприкосновенности. Без согласия органа, избравшей судьи, не подлежит аресту и привлечению к уголовной ответственности. Отбор кандидатов на должность судьи осуществляется на конкурсной основе. Перед избранием на должности судьи кандидат проходит годичную стажировку на должность судьи-стажера. В республиканских средствах массовой информации и на веб-сайтах Верховного высшего экономического судов публикуется объявление о проведении конкурса на должности судьи. اما در مسئله تروریسم که اکثر کل این سه گروه مطرح کردند، تنها تروریسم حزب نهضت اسلامی تاجیکستان مطرح شد. اکثر برآمد کنندگان تمام جنایت های زمان جنگ شهروندی را به این حزب پیوند دادند و به اروپایی ها هشدار دادند که قبول کردن تروریستان نهضتی و گروه 24 در قلمروشان عاقبت های مدهشی داشته می تواند. نماینده مرکزی فرهنگی تاجیکان در قزاقستان فراتر رفت و دلیل هم پیشنهاد کرد. او گفت مقامات قزاقستان 5 نفر را دستگیر کردند که میخواستند در این کشور عملیات های تروریستی انجام دهند. آنها از طرف حزب نهضت اسلامی تاجیکستان فرستاده شده بودند. دعوایی که باری اول صدا میدهد و تا حال از هیچ مقامات قزاقستان و رسانه صدا نداده است. از دعواهای عجیب این نماینده مرکزی فرهنگی این بود که گفت مخالفین تاجیک در اروپا، حزب نهضت اسلامی تاجیکستان و گروه 24 به تاجیکان مقیم در قزاقستان امکان نمیدهند آرامانه زندگی کنند. Мы, таджики, проживающие в Казахстане, осуждаем деятельность террористической организации партии Исламского возрождения, а также его ячейки, как Паймон, Группа 24 и другие, которые присутствуют здесь, пытаются нарушить спокойную жизнь таджиков в Казахстане. В январе этого года в Казахстане правоохранительными органами были задержаны 5 человек, которых отправили в Казахстан именно партию Исламского возрождения с целью совершения террористического акта.
Есть также и другие факты, что члены террористической организации партии Исламского Возрождения и его ячейки, находясь в европейских странах, посредством социальной сети ведут работу по привлечению граждан в рядах террористической организации в Сирии и Афганистане. Наша рекомендация – провести тщательную проверку деятельности всех групп или организаций, которые прикрываются международной защитой, чтобы избегать наказания за своих преступления. از دیدنی های سخنرانی نمایندگان جامعه شهروندی تاجیکستان برآمده رحیم کریموف ملا عبدالرحیم بود که در این باره در برنامه دیروزه یک کمی اشارهش رفته بود. این مخلوق خدا برآمدش را با مشکل از ورق قرائت میکرد و بنابر مشکلش با زبان روسی و قرائت پرخطای سخنرانیش اهل تالار را به خنده آورده بود. طبق گفته شاهدانی که آنجا حضور داشتند، ترجمان های سازمان امنیت و همکاری اروپا نیز سردرگم زدند و نتوانستند اکثر جمله های ملا عبدالرحیم را به زبان های دیگری کاری این سازمان برگردان کنند. وقتی رحیم کریموف را به نزد بلنگویک خواندند، او به نزد محیدین کبیری رهبر پیمان ملی تاجیکستان رفت و از او خواست جای را برایش خالی کنند. تنها بعد نشان دادن جای سخنگویی او کبیری را رها کرد و به جای معینش نشست. فیروز محمد علی فرزند محمد علی حیید زندانی سیاسی سخنرانی کرده درباره شکنجه های پدرش نقل کرد و در آخر با مراجعت به هیئت نمایندگان کشورها در این نشست گفت خانواده ما به کمک و دستگیری شما نیاز دارد. پدر من بهترین پدر دنیا است. لطفاً نگذارید که او را به قتل رسانند. Мой отец Махмад Али Хаид с сентября 2015 года по сей день систематически подвергается пыткам, побоям. Даже в феврале этого года у него был сердечный приступ и 10 дней лежал в очень тяжелом состоянии и не получал никаких медицинской помощи. Даже есть видеообращение моего отца из следственного изолятора ГКНБ Таджикистана, где он говорит, что его пытали уже в первый день задержания, когда его еще не начались допросы или какие-то следственные действия по его делу. В период его содержания в тюрьме моя мама, тетя, бабушка несколько раз его навещали и видели следы пыток на его лице. Об этих случаях моя мать несколько раз заявила и даже писала в Генеральную прокуратуру, но власти страны, кроме отговорки, никак не реагировала на эти сообщения о преступлениях. Уважаемые представители делегаций свободных стран, наша семья очень нуждается в вашей помощи и поддержке. Мой отец лучший отец в мире, и не дайте, пожалуйста, его убить. Спасибо за внимание. اما ظریف علیزاده رهبر هیئت تاجیکستان در نشست صحه که بعد آنها برآمد میکرد دوباره بالای این بیانات تاکید کرد و گفت نمایندگان مخالفین میگویند محمد علی حیید شکنجه میشود، اما او با دست خودش نوشته است که کسی او را شکنجه نکرده است. معظم قادرآوا وکیل دفاع مهاجر در اروپا درباره شکنجه در پلیس، بازداشتگاه‌های موقتی و زندان‌ها صحبت کرد و امید حکایتوف را مثال زد که بعد شکنجه و مسلوق کردن او دو پلیس نه تنها جزا ندیدند بلکه به منصب بلندتر تعیین گشتند، اما علیه خود امید با اتهام دزدی پرونده آغاز شد. Сегодня я хочу говорить о пытках в тюрьмах, армии и другие учреждения, массовые учреждения не полностью свободных людей. Так, работники оперативной группы следственных органов при задержании человека и позже во время долгих бесконечных допросов применяют самые жестокие пытки для получения признательных показаний за совершение какого-нибудь преступления, закрепляя свой доклад фактом. Житель города Душанбе Умеда Хикаятов 31 марта этого года двое полицейских за то, что он справлял малую нужду на берегу реки Душанбе и жестокое его избиение со стороны полицейских привели его к его мужскому бессилию. Вместо того, чтобы привлечь их к уголовной ответственности, милиционеры повесили по должности, а в отношении потерпевшего завели уголовное дело по обвинению в краже. محیدین کبیری رئیس حزب نهضت اسلامی تاجیکستان درباره سوء استفاده مقامات از واژه‌های تروریسم و اکستریمیسم صحبت کرد. محیدین کبیری گفت مقامات نه تنها بدون دلیل حزب نهضت اسلامی تاجیکستان را به تروریسم متهم می‌کنند،
بلکه ترورهای انجام داده دیگران را هم میخواهند به دوش این حزب گذارند. محیدین کبیری کشتار سیاحان در دنغره را مثال زد و گفت که هرچند دولت اسلامی مسئولیت این حمله را به دوش گرفت و ثابت هم شد که آن را این سازمان انجام داده است، مقامات چند مدت این ترور را کار دست حزب نهضت اسلامی تاجیکستان می‌خواندند. رئیس حزب نهضت اسلامی تاجیکستان همچنین تاکید کرد با وجود اینکه این ترور از جانب گروه دولت اسلامی به عمل آمده است و اینکه در گروه دولت اسلامی حدود 2000 شهروندان تاجیکستان شاملند، مقامات بار هم در نشست سازمان امنیت و همکاری اروپا درباره این سازمان سخن نگفتند و همیشه حرفشان روی حزب نهضت اسلامی تاجیکستان بود. Когда борьба с терроризмом и экстремизмом часто используется правительством Таджикистана для подавления инакомыслящих и политических оппонентов для ограничения свободы и прав граждан. Власть использует любую возможность, в том числе человеческие трагедии, для того, чтобы очернить политическую оппозицию, ввести дополнительные ограничения, заблокировать соцсети и новостные сайты. Ярким примером могут служить трагические события прошлого года, когда члены ИГИЛа убили 6 велотуристов. Власти решили использовать эту трагедию в своих политических целях и через несколько часов объявили, что наша партия стоит за этим терактом. Чуть позже весь мир узнал подробности и не осталось никаких сомнений, что это ужасное преступление совершил ИГИЛ. Но власть никак не хотела упустить шанс, поскольку жертвами теракта были граждане западных стран, а таджикская оппозиция нашла убежище в основном в Европе. Чтобы вызвать негативную реакцию против собственных граждан, власть всячески старалась убедить мировое сообщество в причастности оппозиции к этим событиям, но, к счастью, этому никто и не поверил. Даже после такого международного пропагандистского провала власть все еще продолжает эту практику. Не случайно правительственная делегация в рамках этой конференции минимум 10 раз обвинила нашу партию и другие оппозиционные группы в терроризме и экстремизме и почти не говорила об ИГИЛе, хотя более 2000 граждан Таджикистана находятся в составе ИГИЛ. نشست سازمان امنیت و همکاری اروپا در ورشاو لهستان 16 سپتامبر شروع شد و تا 27 سپتامبر ادامه خواهد کرد. گزارش های ما را در پایگاه پیام نقطه نت درباره این نشست پیگیری کنید. روز 22 سپتامبر در شهر دوحه قطر، وخوری خسرو صاحبزاده سفیر جمهوری تاجیکستان در دولت قطر با یوسف بن محمد العثمان فخرو وزیر رشد اداری، مهنت و امور اجتماعی این کشور برگزار گردیده است. طور وزارت کارهای خارجه تاجیکستان خبر می‌دهد در رفت صحبت مسئله های وابسته به راه اندازی همکاری های متقابلا سودمند در ساحه مهاجرت مهنتی و راه های تطبیق عملی سازشنامه بین حکومت جمهوری تاجیکستان و حکومت دولتی قطر عاید به تنظیم قوه کاری که ماه فوریه سال جاری در دوحه به امضا رسیده است مورد بررسی قرار گرفتند. گفته می شود در این زمینه جانب ها اطراف تأسیس گروه کاری بین صحوی عاید به جلب قوه کاری از تاجیکستان به قطر، امکانات تنظیم دوره های آموزشی مهاجران مهنتی و اختصاص های مورد نیاز بازار مهنتی قطر تبادل نظر کردند. سید اسرار سیدوف، سردار ریاست مهاجرت وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان، ضمن نشست مطبوعاتی به خبرنگاران گفته است سازشنامه بین حکومت تاجیکستان و دولت قطر عاید به تنظیم قوه کاری 3 فوریه سال روان ضمن سفر وزیر مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان به امضا رسیده بود. در همین حال کارشناسان به این باورند که امکان جلب مهاجران تاجیک برای کار در این کشور عربی با سبب‌های زیاد بسیار ناچیز است و این عملکردهای حکومت را تبلیغات سیاسی می‌نامند. زیاده از 800,000 جوانان ما که مهاجران تاجیک از روی خط روسیه برای درآمدن که ودورینی اونا در تاجیکستان هست، نه کمتر از 800,000. همین رقم در 5 سال اخیر زیاد شد، کم نشد. و چرا دیگر دولت ها آنها نرفتند؟ حتی امروز قطر باری اول نیست و وابسته به چمپیونات جهان است، گذراندن فوتبال، ساختن شهرهای نو، استادیوم‌های خوب، پولی کلان است. معنیش قطر ممکن نه زیادتر از 3 میلیون اهالی دارد.
چون این امضاها فقط ملت تاجیک یک پیشبینی دارد که در آینده در وطن خود ماندن است، لیکن در 27 سال این کار نشد. تنها روسیه رو میخواد، چون که آنها در آنجا برادران نزدیکان خود رو دارن از ملت خود و با زبان خود زیادتر گپ میزنن و هر کاری کرده میشود در یک روسیه کلان آنها میتونن با عذاب و مشقت هم که باشد برای یک لینچه ارد یک ماه حق کاری خودشون پرتوفته میتونن. حق کاری خود که مزد کاری خودشون با عذاب و مشقت گرفته میتونن و باید دانسته داند حکومت تاجیکستان ملت تاجیک که مهاجر تاجیک تیار نیست به دولت‌های عرب رفتن، حتی به دولت‌های اروپا. مقصد آنها باز تکرار میکنن موندن در وطن خود به جای کار نیست. حتی از اون چیزی که من دیدم با چشم خود در این 2 سالی بودم در تاجیکستان، تمام کارخانه‌هایی که در بودن پرزیدنت نشان داده میشه و گشوده شدن وی از 8 تا 10 نفر ممکن زیادتر از 20 نفر در همین یک روز بعد از رفتن پرزیدنت درهای این کارخانه ها بسته میشوند. این همش صنعی است، یک نشانه، یک نشان دادن است. چیزی که ما توی کلان میکنیم همه را نشان میدیم همین توی است، در اصل چنین نیست. و کیا امضا کردن با کدام مقصد؟ این یک بازی که سیاسیه که پیشی ملت تاجیک گفتن که ما حکومت دارو در فکر شما هستیم. این نادرستی امروزه پروگرامی کنونسی مهاجرت مهنتی در خود دولت صاحب استقلال تاجیکستان می باشد. یکی از بزرگترین بانک‌های روسیه از فراهم شدن زمینه انتقال پول از این کشور به تاجیکستان با استفاده از تلفن همراه یا دستی خبر داد. سبیربانک روسیه اعلام کرده که اکنون امکان انتقال پول از روسیه به تاجیکستان با استفاده از تلفن همراه برای مشتریان بانک‌های سپتامین، اسخاتا، بانک تجارت و دوشنبه سیتی فراهم شده است. گفته می شود که زمینه انتقال حد اکثر 50,000 روبل روسی از روسیه به تاجیکستان با استفاده از تلفن همراه فراهم شده که کمیسی این معامله 1% از کل مبلغ است. هدف از راه اندازی انتقال تلفنی درآمد مالی مهاجران کاری تاجیک از روسیه به تاجیکستان آسانسازی این روند و عملکرد شفاف نظام بانکی عنوان می شود. قبل از این اساس درآمد مالی بیش از 1.5 میلیون مهاجران کاری تاجیکستان از روسیه از طریق چند بانک و مؤسسه های مالی و قرضه‌ای روسیه انجام می شد. همه ساله مهاجران کاری تاجیک از روسیه به تاجیکستان به طور میانه 2 میلیارد و 500 هزار دلار ارسال می کنند که برابر با بودجه سالانه حکومت کشور است و در حفظ ثبات اقتصادی و اجتماعی جمهوری نقش مهمی می بازد. اکنون چند خبر و رویدادهای دیگر را از کشورهای همسایه و جهان همکارم صفیه واحدова به شما گزارش می دهد. مشورت چهارم رئیسان پارلمان‌های اوراسیا امروز در پایتخت قزاقستان آغاز شد. در دایره این مشورت رئیسان پارلمان‌های تاجیکستان و قرقیزستان دیدار و مسائل مرزی را بررسی کردند. طور خدمات مطبوعات پارلمان قرقیزستان خبر می‌دهد رئیس ژاگورکو کینش قرقیزستان دوستانبек جومابекov گفته است که کمیسیای حکومتی دو کشور به دریافت راه‌های سازش نائل می‌شود. جومابекov اظهار امیدواری کرده است که واخوری گروه‌های کاری کمیسیاهای حکومتی دو کشور به دریافت نقطه‌های سازش آید به علامتگذاری و تبادل دو جانبه قطعه‌های باقی مانده امکان می‌دهد. این روند تعیین سرحد دولتی قرقیزستان و تاجیکستان را سرعت می‌بخشد. همچنین شکرجان ظهوروف رئیس پارلمان تاجیکستان اظهار داشته است که مناسبت‌های نیکی همجواری تاجیکستان و قرقیزستان چندین عصر ادامه دارند که از ما و شما دوام رسالت تاریخی را تقاضا می‌کنند. مسائل مرزی را هر چه زودتر می‌باید حل کرد زیرا گسترش این وعده همکاری‌ها به آن وابسته است. بنا به منبع خبر جانب‌ها به خلاصه رسیدند که انجام رسمیات حقوقی سرحدی دولتی به تأمین ثبات و امنیت در سرحد کشورها و به صورت عموم در منطقه آسیای مرکزی مساعدت خواهد کرد.
санаи 22 сентябр дар Нью-Йорк дар ҳошияи ҷаласаи 74-уми Маҷмаи умумии Созмони Милали Муттаҳид Самуэл Браунбек, сафири супоришҳои махсуси Иёлоти Муттаҳидаи Амрико, бо Сироҷиддин Муҳриддин, вазири корҳои хориҷӣ, роҷеъ ба масъалаҳои нақзи ҳуқуқи диндорон дар Тоҷикистон мулоқот доир намуд. дар ин мулоқот ҷонибҳо дар мавриди масъалаҳои вобаста ба озодии дин, инчунин ҳамкории миёни мақомоти ду кишвар дар самти мазкур мубодилаи афкор намуданд. амрико ҳамвора Тоҷикистонро дар нақзи озодиҳои динӣ муттаҳам мекунад. бо такя ба санади байналмилалӣ дар бораи озодиҳои мазҳабии байналмилалӣ, иёлоти муттаҳидаи амрико ҷумҳурии Тоҷикистонро аз соли 1998 ҳамчун кишвари ташвишовар эътироф кардааст. анҷумани муҳоҷирони Осиёи Марказӣ дар Иттиҳодияи Аврупо бо пахши номаи саркушодае ба роҳбари Комиссиони Иттиҳодияи Аврупо Жан-Клод Юнкер, намояндаи хоси Иттиҳодияи Аврупо дар кишварҳои Осиёи Марказӣ Петер Бурян гуфтааст: кӯмакҳои молӣ ва пулии Иттиҳодияи Аврупо аз ҷониби ҳукумати Тоҷикистон дуздида шуда, дар амри тақвияти диктатура масраф мешавад. ин созмон аз Иттиҳодияи Аврупо хостааст кӯмакҳои расонидаи худро бозрасӣ, баррасӣ ва монитор карда ва аз натоиҷи он ҷомеаро огоҳ бисозад. анҷумани муҳоҷирони Осиёи Марказӣ гуфтааст: кӯмакҳои Иттиҳодияи Аврупо яке аз сабабҳое гаштааст, ки режими Тоҷикистон сол то сол режими диктатура дар Тоҷикистон таҳким ва тақвият ёфта, барои бақо ва идомаи ҳузури худ дар сари қудрат қадам ба қадам нишона ва арзишҳо ва меъёрҳои низоми мардумсолориро аз байн бурд. анҷумани муҳоҷирон дархост кардааст то он даме ки ҳукумати Тоҷикистон дар самти риояти арзишҳо ва меъёрҳои ҳуқуқи башар бознигарӣ накунад ва даст ба ислоҳоти ҷиддӣ ва амалӣ назанад, аз сармоягузорӣ ба ин кишвар худдорӣ кунад. тӯли зиёда аз як ҳафта дар чанд минтақа ва шаҳрҳои бузурги кишвари арабии Миср мардум ба кӯчаҳо рехта тазоҳурот барпо мекунанд. ширкаткунандагон дар тазоҳурот алайҳи Абдулфаттоҳ ас-Сисӣ, раисҷумҳури Миср, шиор медиҳанд ва хостори сарнагунияш ҳастанд. ҳамзамон дар Твиттер ҳаштеги «Мардум хоҳони сарнагунии режим ҳастанд» ба шиддат мунташир мешавад. бархе расонаҳо аз афзоиши лаҳза ба лаҳзаи афроди муътарид ва ҳузури онҳо дар майдони таҳрир хабар медиҳанд. майдоне ки соли 2011 саҳнаи шаклгирии инқилоби мардуми Миср буд. ин тазоҳурот дар ҳоле баргузор мешавад, ки раисҷумҳури Миср асри ҷумъаи ҳафтаи гузашта 20 сентябр Қоҳираро ба қасди Нью-Йорки Амрико ҷиҳати ширкат дар нишасти Маҷмаи умумии Созмони Милали Муттаҳид тарк кардааст. эътирозҳо дар фазои маҷозӣ алайҳи давлати ас-Сисӣ баъд аз он оғоз шуд, ки як паймонкори ширкати сохтусоз алайҳи вай ва фармондеҳони артиш ва мақомоти давлати Миср даст ба ифшогарӣ зад ва аз фасоди онҳо истифодаи ғайримақсадноки буҷаи давлатӣ парда бардошт. дар ҳамин ҳол Доналд Трамп, президенти Амрико, дар ҳошияи нишасти Маҷмаи умумии Созмони Милали Муттаҳид дар Нью-Йорк бо Абдулфаттоҳ ас-Сисӣ, раисҷумҳури Миср, дидор кард ва дар бораи эътирозоти мардумӣ дар ин кишвар алайҳи ас-Сисӣ гуфт, ки нисбат ба ин мавзӯъ эҳсоси нигаронӣ намекунад. Трамп гуфт: Миср раҳбари фавқулода дорад ва ас-Сисӣ мавриди эҳтиром аст. اینجا نهایت برنامه امروزی ماست. برنامه‌های دیگری ما را در شبکه‌های اجتماعی و پایگاه پیام.net پیگیری کنید. هر خبر و رویدادی را شاهد شدید لطفاً به رقم 49 15 16 46 15 947 توسط پیام رسان‌های واتساپ، وایبر، ایما یا تلگرام فرستید. مشتری شدن به شبکه یوتیوبی ما و نوشته نظری خود درباره نوار را فراموش نکنید. پخش تگمه معقول شد را نیز لطفاً دریغ ندارید. این لطف شما حوصله کار ما را بیشتر می کند. همچنین پخش تگمه زنگوله به شما امکان می دهد که برابر نشر نوارهای ما در یوتیوب شما در حال با خبر شوید. الله مهربان نگهبان شما. خیر.